سلام لالی، خوبین؟ جان شم جوره، بخیرین؟ خوب، امروز شما را بخیرین. دیگه اسپورتس نمونه باکسینگ گوش کنید. دیگه چی موگین از بابت ازی باکسینگ؟ والله بسیار مو خوش شدی، بسیار تشکر مونی از شمو که امدین فوتبال رم سپورت مونین همیشه، امی تر بس امدین باکسینگ رم سپورت مونین. از اینا تشکر مونی که یک خوب ایونت اینجا گرفتک. بسیار عرصه بعد دیگه مو این مطلب لایو اوشنونی، چرا که آزره که است امی کونه اسپورتس که است امی باکسینگ و فوتبال هی بوده، چرا که هر بچه آزره تقریبا باکسینگ فوتبال بازی کدی. مو خود مو امی تر د ریزگی خو هم باکسینگ بازی کدی، هم فوتبال بازی کدی. بس امروز که آمدی توخ کدی، بسیار امی تر خوش شدی دیگه، مو یادای ریزگی تازه شد. خو دیگه منه ټیلنټ از بچه شما چی مینگرین؟ امکان داره که اینا پیشرفت د بلده پاکستان بازی کنه، باز امی تر المپیک بازی کنه، چطور مینگرین؟ بالکل، بالکل لالی، چرا نه؟ اسپورتس که است، چاهے باکسینگ باشه، فوتبال، هر اسپورتس که باشه، مطلب خواری می‌خوایه، محنت می‌خوایه، مخلصی می‌خوایه. مخلص که باشه بسیار خوب. مو اوش کدی چند فایټر ماشاءالله بسیار خوب ټیلنټ بود منی ازینا، امی تر چمرستو چمرستو. اینا که محنت کنه، خواری کنه، دل میده نشنه، انشاءالله بالکل د خوب مقام انشاءالله پاکستان رم نمایندگی نه، پروفیشنل باکسینگ هم بازی میتنه. دیگه بلده نوجوانا چی پیغام داری دمی دوری که بسیار مردم گفتیش که طرف نشه موره، دیگه موره، چی پیغام داری؟ بس نوجوانا را امی ر موگی دیگه که از تمام اول تعلیم. دیگه رفقای مو هم گفت که تعلیم بسیار مست است. قد تعلیم ساتھ ساتھ که است اسپورتس خو باید بگیره. ها، اسپورتس ایتر چیز است، مطلب هر کار دنیا که است آسان نیه. آدم خواری می‌خوایه، خواری کنه، محنت کنه، د غول شی کم تاوبال موشه، آدم باید دل میده نشنه، دل برداشته نشنه دیگه. عزت ددنی والا پروردگار. امو د خلوص دل مخلص که است محنت کنه، خواری کنه، انشاءالله عزت ملاو موشه. ازو که د فالتو ایلب ایلب میگشتین، انمی خوب وقت که خود خو ر یک چیز جور کن دیگه. انمی وقت که صبای روز مردم شمو مطلب نام شم بگیره، د خوب چیزا که نام شم یاد شونه، بسیار خوب. انمی میسج بلده نو جنریشن. تشکر. خوش باشید، خوش باشید.